يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء۔ اللہ مؤمناں ڈڈ کنت مہریں ہبر سرا دنیائے زندگانی تہا و ماں آخرتا، و ظالماں گار کنت و اللہ کنت ہرچی کہ بلوٹی۔ حدیث تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ مسلمان وہدے کہ قبرا جست کنگ بی، گڑا آ ہمے گواہی دنت کہ اللہ ابید دگہ ہچ معبود برحق نی و محمد صلی اللہ علیہ وسلم اللہ دیم داتگیں رسول ایں۔ پدا واجہ فرمان کت کہ ای آیت یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیاة الدنیا والآخرہ، اشی تفسیر ہمش انت۔ صحیح البخاری۔ قول ثابت معنی انت محکمیں ہبر، پکائیں ہبر۔ چہ اشی توحید و رسالت مراد انت کہ اللہ مؤمناں اے جہان ء ہم عقیدہ توحید سرا ثابت قدم کن و منکر و نکیر جواب وہدا ہم ثابت قدم کنتش۔